अरे मेलाइया गुजर गया या माल गुजर गई रुती चढ़ पे चार शाबाल लाली ठीक गई है चार शाबाल दी थम्मी जम पेली दे घर रूझाली राधी जमया वी दी अली दिया दी दाई बज मस्जिद मेरा प्यू बैठ इतला दे आख पुत्र जमे थक नहीं दाई मस्जिद दे बुए ते आई आदिये याली मुबारक कोई पुत्र जमे अली आदे दाई नवी गलत नहीं अगे मैं उन्ना पुत्रा दा प्यू आ जेरे जन्नत दे सरदार गारावा मुबारक ने वे आ दाई आदिये याली जेरी गल मैं कर रही आ गली नवी आई दस दाई आदिये सुन दिया राधिया जरा तू दुनिया ते आया ते बदला ना बदलन दिता पुत्रियो जी जब आई पांच पांच दाइया ने पीनी ने बदला नहीं बदलन ले ला ओ चना दशी आली जेड़ा बादर मस्जिद ना ला के रोवन घर के दाई आदिये रो दा क्यों आली आदा इन्या ताक ता ता जार दा लेकिन ही कुल लड़न जे कहीं नहीं देवना ओ रो दा ता दाइया गरीब दिल जे दिल जे घिल के तुर रहती है दाई कोई भेड़ी पिरावा दा प्यार ये या कोई ना आदिये जेवले दा जब मैं ही का जैन अब जाई वद्दी ये आदिये कई कुना ने साथा मैं ना वीरे ए कई कुना ने साथा मैं ना फिराए वो सुधार है भाई वस कोई बाल नहीं चाचा कोई बाल मेरे सामने ओ बच्चे पैरों नंजी ने घर दे पता कोई नहीं इतना सिया ते कर दे इन टाइम माइंड ते देख दुनिया दे नौजवान फिल्मा पे दे दे उस मेरी काम दे गरीब मजलिस से जाए के हुसैन दे गरीब नु बैठे रोंद ने तरा दी सारे ते करें तेरी मुर्शिदात यही ने रूल के मरे ना तेरे पीरी में बाजार च रूल ना देख के मेरे पास अल्लाह नवाज हुन एक ही गल पूछ दा मेनू जवाब दियो इमाम आदिल होंदा या नहीं इमाम आदिल वादा बतूल नाल हा आग तुरी आई या अली चिटे नी को घर ना होए हूं ते जितना अरसा गुजरे अली अशाद नी मौत दे बाद आंदा अज पहला मौका अली नू डी को घर रोंदे सामने नहीं आ आदल इमाम लुकदा ओले करें ना उठाई आए जिता धी पुत्र नू चाही खड़ी आस सामने नहीं आ अली धी दी कर नाल कंडा रलाई यो कुछ पूछे ज़ैना बिरा जम आई दिया दिया हाथा बाला दे एहसान होए जब ले दिया के अल्लाह दे एहसान होए अली दे हाथ उठे आदे शुक्र है मेरा अल्लाह पुत्र दिता ही जेरी कदा न बोला लाली अज मेरे नाल बोल तो पई है जेरी कदी ना ही बोली अज मेरे नाल ला तो पई है बस दे रहा हो भाई बस दे रहा हो आप बख्ती मौसम जो गुजर गए अली दूजी गल पूछ बचरा ज़ैनब ये प्यारा लगता ही या कोई ना आदिये बाबा मैं कुछ सक्का तू ढेर रही जब ले दिया के सक्का तू ढेर पिवा दे प्यारियां शाही मिलन ता सजन मुबारक देने आदिये बाबा दे मुबारक आदे सजन मुबारक देने ता मुबारक क्या मगदे ही रहने आदिये बाबा मंगो मुबारक मैं आज वली खुश जब ले ज़ैनब आके मैं खुश आली आदे भिरा दी मुबारक मंगा दे से आदिया हाँ बाबा मंग मैं देसा अगे तेली कट की तिगराली धी दे मुंह की दे दे मुबार की मंगना ही कुरी मैंने देख अलिया के मैंने देख ज़ैनब मिट्टी दे बह गई है कल सुबह दिया बात ना के मेरी भीड़ मर वैसी है हक नहीं थक आदिया बात ना के ओ मेरी भीड़ मरण तू पहले मर वैसी है हाथ क्यों ना मरे दया अल्लाह वास्ते दसो जड़ी वस्ते जमाने पीऊ दे नहीं देख सकती पता नहीं शाम दे नारियां च नरवार की वे ने दी रे हाथ मार आए ज़ैनब तेरी गरीबी दा सदके जद शाम दे और ता दिए ओ मेले चोले अली बागी दी भेड़ आ गए जी जी वसदे रहो भाई वसदे रहो वसदे रहो भाई वसदे रहो
بڑا پیارا نال عباس تول نہ کر سارا دن چاہیے تھکن نہ سارا دن کھڑے آرام نہ کرنا ایک جار دعا بھیڑی انگل نب کے ویلے ٹرنا سکھ بھیڑی ٹرائی نہیں آدی ودی بھیڑا دیا کلسو منگل چھوڑ کلسو منگل چھوڑیے زینب یاد چھوڑ لا دی آپ میں دوڑن لگے ایک نو جدو دیکھ کے دیا نکھ تل گئے نے ان جوان آدھی دکھ ٹل گئے جوال درد منگنا وڈا آسرا جدہ دی مدینے چٹنی کائی مستور گھابرے آکھیا گھبرانیاں کیوں پہیاں ہو میڈا غازی جو ود تھک نہیں جبلے مکہ دے وچ پیرا پہنچ حسین چوی گھنٹے روئے زینب آکھیا چل ویر تیری رونیاں اکھی میں تو گجیاں نہیں سمجھی ودیاں ٹر گیاں تے درد ودے روئیں دے نالا ٹر گیا تیرا نالا میرے ہی لگدا پیو دے ڈکا کروں دا ہوئے زخمی میں یدمک جدہ جو چاگے نہیں تریڑی اپنے ہاتھ نال پٹیاں رکھ دی رہی حسن دے ڈک روئیں دے ہوئے نہیں ہوئے لیا ہوئے جب لے جگر دا بات تر ٹکڑا باہر رکھائی ماں دے ڈک روئیں دے ہوئے نہیں تو پوترا ہے میں دھی آئے حسین پت ماں دے آل پترا نالوں دھیاں دیر جانی ماں دے پاس جالے زخمہ دے ملمہ لینی رہی ہیں کہ رہے سجر دا درد روئے دے زینب سجنہ دے دکھ نہیں روئے دے کہیں دا درد دے آدھے دین دے درد دن جرے تیرے بھرا کو باہن نہیں دے ذمہ وار یہی میں دین بیمار یہی میں لگ گئی آدھے علاج کر علاج کرے نہ دورے ود ود لگ دے آدھے نانے کرو سنی ود دے مریض علاج نال نہ بچ دے ہوئے وارسہ دا حق کے گھر باہر چھوڑ دے جنگل بن کے سر اولا کے نفلی پڑھے نہ لاؤنا دے مریض کو شفا دے بیا کوئی نہیں بھی جلدہ زینب تا نالے یہ نانے دی نگری چھوڑی بابے دا ملکی چھو آدھے تہیں سچک لیکن زینب تو جو نالے تھک نہیں زینب تو جو نالے دے دی رانی ہے تر نانے نال تر ہکو پی ہوئے لی واتی ہوں دے جوش کو مٹھا کرنا پوندا ہے اس میرے نال چار علی ودن کہیں دی طاقت مٹھی کرس آدھی کون کون علی آدھے تر بھرا باس علی مسلم علی حنیف علی آدھی تے چوتا علی کون آدھے جے سج پوچھ دی تا گھٹ میرا سجاد ہی نہیں چار جو نال آدھی زینب جو نال ہی موجہ کیوں تھی طاقت تقسیم کر مسلم کو کوفے توڑ حنیف کو مدینے والا میری ذمہ واری تیرے نہ ہے غازی کو گھدی جل میرا وعدہ ہے جو اس نے لکھی سی مسلم کوفے ٹر گیا حنیف مدینے وال گیا دو علی نال ٹرے وڈے علی دی زامن بھیر نکے علی دا زامن بھیرا تھک تو نہیں گئے مولا آ گیا مقصد تے عباس دی زامن زینب سجاد دا زامن حسین کوئی تاریخ نہیں آدی جے دی زامن بھیر ہے وہ کئی مقام تے اچھا بولا ہوئے آہا دو مقامات آخر علی دا پتر ہاں اون دے وجود چلی دے خون جوش مارا ہے پہلا مقام منگل شراف ہور بھوڑ دی واگ نہ پیے تھک نہ سنے جنگ دا شیا تری راتی دا مہمان اکبر دا بابا مروی نے جھوک فنا ہے وقت جی دے ہو سکتا دے سال کو محرم سن سی تھک نہیں یہ رتی نہیں زینب قرادی کرن دی راضی ہور واگ نہ پیے عباس نگاہ کیتی ہے ان قریب ہور دی جند عباس قبض کرے تو سا چلہا دے لوگو نویڑی علاقے دے بندے ہوئے گل پوچھنا عباس جو ہور دے رٹھا ہے حق مرد آنا اکبر دا بابا غازی کو روکے ہاں عباس دا علم گواہ غلط پڑھا چون پترہ تو لوہ دا مرا عباس ہور دے رٹھا ہے حسین نمانی آنکھیں بھیڑ دے کچاوے تے رکھی جو ریزامن پہ یہاں دی ہائی بھیڑ بھیڑا وہاں دی کوئی ہو جی رمضیہ گل چلیے موری مامل بسین آکے اکبر جی چاچے غازی کو آکھ مری ودی پھپی آدھی مرے کچاوے تلے گھوڑا گھنڈا
मामल तले घोड़ा आंदा सी, मामल तुझी की थी कदी जोश दिखाई, ते जोश दिखाए मेरे भिड़ा दे चेहरे ते जर्दी मौत दी आ गई जागे। ये पहला मकाम। दूजा मकाम दसा, हाँ दसा हे बर्दाश्त मैंने अल दसो अल दिहार केड़ी गुजारी ने बोलो यार छे दी दीगर आज दीगर दा ज़ैनब दा पानी बंद हो गए हुण अगा मसायब दी तेरी मर्जी आज दीगर दा ज़ैनब दा पानी बंद हो गए हुर्रा है अकबर दा बाबा तन मैं मजबूर न कर रहा मैं संगति आदन दरिया दी मन तू देरे पट खुशकी तेला हुर्रा के खुशकी तेला अब्बास दीद रखिए जिमें मरेला शेर अपनी मार ते दीद रखदा है अब्बास अन करीब होर दी जिंद कब्ज करे लहरा दा चंद वध के सोनी दाड़ी चुमका दे पट ले खेमे पट ले तारीख आ दी इंज नहीं साका क्यों नहीं आदा निशानिया को डक गिन नहीं दस्तूर आई जदों दे करबला मदीने च टुरे हैं जेड़े कम ते सरदार रोकिया अब्बास दी सलाह ना होया मुंह चुप रहा अखी तो कम गिनदा हुसैन आके खेमे पट कमर ते हथ आस अल्लाह वास्ते गल दसो जंग दे मोमनो मैनूं जवाब दिओ कदा को 34 साल दा जवान ही कमर निवा के टुरदा दिखा दे कमर ते हथ रखे चो पटन लगा पटी ने साई ले रब दे धू तू मत्था चोब ना ला के रोण बह आओ भाई मौलाई आओ दीद पई है मजलूम दी हुसैन उत्ता नहीं खलोता उठाई आए जिथा दर्द मारी भेड़ बैठी ज़ैनब कुर्सी ते बैठी आई हुसैन मिट्टी ते बैठ ज़ैनब कुर्सी छोड़ी आदि वक्त अज कहन आई आदे तेरे गाजी नु आए रोके आदि झिड़क ते नहीं दे आदे मैं झिड़किया नहीं मैं आके खेमे पट रोंदा वे दे खेमे नहीं पटेंदा लारा दीदी मिट्टी छोड़ी आदि खेमे पटावले या मेरे शेर कुरुआवले आदे मैं के मैं पटावन ना दिए कलसूम अपना पुरका पाया मेरा चाहिए सत्वी करा दे दुआ क्या दिए के मैं पटे ना या मैं बाहर लगी आ कनात ते मत्था मार के आधा खड़ा आए नास कुरान मुकम्मल दी आ क्या गाजी जिगर को झाल के मेरी ये दुआ नुए भेड़ बिना शाला वसोवता न तेरा के सुसे मेरी तरफ माँ कुवानी अखिया है ते खातून दिया थी आराल के तेरा गाजी टुरिया है दुनिया तू डुए हाथ या फिसे जिंदे मेरे के आदे माँ को कह जा सरदार इजाजत जो नहीं दिती तू न कर मकसद ते पहुंच गुजर गए निहाले चढ़ पिया नीना भीदा मारे गए शागिर्द शागिर्द मारे गए इन संती बचिया कोई नहीं जब ले चौथे बारी खेमे कदम रख निगाह की थी बीबी जकिया खातू बुरका पाइक बालक उंग ला ला के कि नहीं तैयार राविया दे मां फजल दी किन तैयार थका बैठे हैं पढ़ा हुसैन दे सोने बिना दा मजमून ते तेरी अखी खुश हां जनाब ते पिन दुआ जहरा दी थी तू मैं उदे ऊ बिना दा वाकिया पिया पढ़दा जंदे आसरे ते मदीना छोड़ के आई है ये ता पूछ ज़ैनब तू ने जड़ा गाजी टुरे देखा भेड़ नाल गुजरी की में है लकिया किन तैयार आदि सुन दी पइया नजफ नेड़ क्यों जकी आदि केवन करे से आदि केवन करे सा गरीबा दे गिल्ले हों नजफ दे सुल्तान को आख सा हुसैन दे टुर दे पैन वेदा खलोत हाय मसद कहो आदे जकिया नौ वर गया जय वाले वेना हुसैन रोंदा रोंदा कर कर के टुर पु आदि गादी खेमे ची होवे आ नौ दफा आईए हूं मैं कोई कु जाके धाए चाची चाचा उले वैसी जले मेरा भिरा मर वैसी
آ گل مکی نہیں, سکینہ دے اتنے خالی مسکیت ہے, اندر قلم رکھے چاچا پانی گلا دی تیرا پیو اجازت نہیں دینا, درد ملنا ہوا دیا میں آپ جلدی پھول جو میں کو خالی ولیند اگو سکینہ ہے پچھو گا دی اجا کنا چھیکڑی گزرے نہیں حسین دی دید پئی لارا دے چند تو کرسی چھٹی حسین لگڑو ہے تھے کمر دے زینب دویر ساتھ قدم ٹور رہا ہے یہ دید کل نال ممکن کیا دا تو پئی ٹورے دی ہاں بابا میرا بیراد دادا تس حسین ڈوئے اکباک دی دے گلج پا کیا دے سوچ کے ٹور جب لے حسین نا کے سوچ کے ٹور آدھی بابا میرا بیراد دادا تس سب کے سب کے سب کے راضی جی تیری تیاری زینب کو تیری چھٹی بھین کو برد ملنا ہوگا آدھی ٹورے اگو سکینہ ہے پچھو عباس زہرا دی دی دے خیمے دے بوئے تے ڈوئے رکن لا دی دی مونڈت میں سک دیتی زہرا دی دی تو مسلح چھٹ لا دی سا چجڑے نائے ہاں زہر پانی گنوئے آدھی وقت ایک منٹ کھلو اما فضا جی مستورا نو آگ زینہ پیسہ دین دینے ساریاں بیبیاں جمع ہو گئی ہیں زہرا دی دی اٹھی کھلوتی آدھی بھاوے جو تواری سردارا تو تو معافی مگ دی کیوں زینب آدھی ہے توانو گین نہیں آج ہے دے آسرے تے میں آدھا جو میرا بھرا ٹرے جیری زمانت میں کی دی آئی جے غازی جی دے ساری چادر دے نہ کوئی نہ چلدی آج پاک لگ گیم شام وجڑا پائے گے غازی جی غازی میں تیری بھیڑا ہاں غازی جنہ دا تو مدینے چٹو رہا پہلے میرے محمل ٹرے دا باب چاپ گھوڑے تے چڑھ دے اج میں پنی منگ غازی آخر میں شام ونجنا بڑے بڑے سوار دیکھ سا کتھے تا زینب بھی آکھسی جو میرے بھرائی گھوڑے تے چڑھ دے غازی گھوڑا منگائے کے سن سے جاگ دشی اگے جو غازی چلے آ کنہوں قاسم کوج پکڑے کنہوں اکبر کوٹ پکڑے ہاں چڑھن لگے چڑھا وڑا لکوئے نہیں لادی چڑھن چڑھن لگے چڑھا وڑا لکوئے نہیں ایک چٹے لالی مستور دا کوچے چھتا آدھ یہ چڑھا لے میرے قاسم دا استاد ساریاں بیویاں حکل مار کے دیر بھر جائی رکاب نے چھوڑے کوئی رکاب چم نہیں ہے کوئی ہاتھ چم نہیں ہے کوئی پیر چم نہیں ہے غازی دا گھوڑا ٹردا ودا ہے چوتھا چکر غازی خیمے چلائے یا سجے کبے دید کی تھی غازی کہے کوڑے دا آدھے میری بھیڑ رکیا کن گئی تھک نہیں تھک نہیں تھک نہیں آدھے میری بھیڑ رکیا کن گئی آدھے نے اپنے خیمے دے ٹوری ہے غازی گھوڑے دیواغ موڑی آوے تک کہہ کہ کہیں لے کہیں چوب نال مت تھے کہیں لے کہیں چوب نال مت تھے لادیاں دے رکیہ اُڑیا نیڑے آئیے آدھیے میڈے ٹورن آدھے میڈے ٹورن تے پہی رونی کیا جا گلام سردار تو قربان تھی گیا آدھیے غازی تیرنگے بھی راہ ڈاؤ ویلاک رکیہ نہ روئے رکیہ تے رو دی کیوں ہے آدھیے میں تیری کے لگ دی آدھیے داد بھیڑ آدھیے بھیڑ کے گل پینے تے مدے سے مگ رکیہ آدھیے پینیا دس رکیہ آدھیے یہ کچھ پینیا جدہ مقتل ونیچ ونیے زینب دے ویر کو مل کے نہ ونیے او تو گوڑے تے چردہ رہے حسین دے پیچ گلج پہن حسین دے کمر دے آتے نجاب دے مو کر کے دے بابا گازی چھوڑی وے دے بابا زینب دے پردے جانے تے تو جائے ہاتھ چوڑا برے دے ہاتھ پاس وس دے رہو بھائی وس دے رہو تھکی ہوئے تو نہ کرا ہاں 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 بلا منگوش اللہ پردیس بھیراوان دے جوڑ ترکتے نہیں ہاں ہاں اے تپک تھکے نہیں راضی کی تھی تیاری اے خیمے چو باہر نکل راضی اگا ددھا نہیں اجا آخری کرات گزریا نہیں چٹے والا والی دائی دا گھات تھے چھات تھے عباس جی تکلیف دینی ہے دس دائی
آدھائی آہ ایک خیمے چھتھی دو راضی بدے آئے آوے تے کے دیکھے دائی نا لگی آئیے کے دیکھے کاؤنے جناب سجاد ہی کد باکر دے رکھی ود بایا داس رکھن گیا دے باکر دی ماں میں کو ڈس ڈسے دن چاچا ٹورا ویزے میں پوچھتا خیمے کیوے لوی دل اوکر پوچھتا کی نا پزارا دا پت کیوے کری دے راضی ٹورے آئے بطری جدہ مٹھا چمے راضی ودھن لگا بات دائی دا ہاتھ چھت اب آسک والی رکے کیوں دائی آدھی ابائے حجرے چھو دا اگو دائی ہے پچھو عباس یارو قیامت دا ویلا آئے غازی کہے حجرے چھ نگاہ کی تیا حسین دی ودی تھی کبرا ہے اوہ حولے لے آدھی بیٹیا چاچا بے راونا لیم اوہ میں سنے تو ٹوریا ویدے میں کوئی نسائی بنجے نہ پے کرائے گے نہ ساورا رائے گے اوہ میں کوئی ہو کوئی نسا پتری جی کے نے پاسے بنجی حتمی بس دارا بس دے رہا ہوں بھائی بس دے رہا ہوں کھیتی اس تیاری پاڑی ٹورن لگے لہرا ہوگا چل بدھے مولا سلام تاریخ آدھی حسین اپنے ہاتھ نال نہیں آکھیا جوان مولا سلام حسین چادر دے اشارہ کر کے دے ٹور ٹورن درد مندہ جبلے حسین آکھے ٹورن مولا اجازت بانج غازی وہ زہرہ دو چند دیر کیتی ہے غازی حکماری والا غازی والے ہے غازی ہتھیار کتنے نکول مولا جیرے پہلوانہ دے ہونن نہیں عباس دسو مولا غازی ہو ہتھیار رکھ مولا دس تاریخ اٹھا کے دیکھو ہاں غازی اے نیزئی جیرے حسین ڈاکن ہے نیزئی تاریخ اٹھا کے دیکھ عباس کو لڑن واسطے ہکو نیزہ ملے غازی یہ نیزہ ہی جب لے غازی کو نیزہ ملے نا یہ کنڈ کر کے رو پے حسینہ دے غازی روندہ کیوں ہے آدھے جہی کو نیزہ دیونا حاوی تمہارے جمڑ دا کیڑا فائدہ جہی کو نیزہ دیونا حاوی تمہارے دنیا پہ آور دا کیڑا فائدہ غازی ضرورت جو گلر ہے دریا دے کنارے پہ آئے شراد دریا کے کنارے پہ جو عباس پکارے شامی ہوئے دریا کے کنارہ سے کنارے سید فرمائے دے اب پانی ہے قبضے میں تمہارے یا ہمارے دعویٰ تھا تمہارا کہ نہیں دیتے ہیں پانی ہم بات پہ آ جائیں تو یوں لیتے ہیں پانی کنارہ صاف کی تس تاریخ آدمی بک پانی دا بھرے اس بعض مورخ لکھ دن پینے دا ارادہ خدا جنت نصیب کرے صفدر شیرازی اس کلم اٹھائیے وعدہ نہر سے مشک بھر چکا جگر میں ایک آس ہے نہر سے مشک بھر چکا جگر میں ایک آس ہے عباس کی نگاہ میں صغیر کی پیاس ہے عباس کی نگاہ میں صغیر کی پیاس ہے کھڑا ہے تشنہ لب وہی فرات جس کے پاس ہے بیٹھو یار کھڑا ہے تشنہ لب وہی فرات جس کے پاس ہے اٹھایا پانی پینے کو یہ جڑا بک بھلس یہ پیمن واسطے اٹھایا پانی پینے کو نہیں غلط کی آس ہے دکھا رہا ہے کیا اسی پہ قبضہ جدید ہے ہم پی تو سکتے ہیں مگر وفا سے یہ بعید ہے نہر سے مشک بھر چکا جگر میں ایک آس ہے عباس کی نگاہ میں صغیر کی پیاس ہے کھڑا ہے تشنہ لب وہی فرات جس کے پاس ہے اٹھایا پانی پینے کو نہیں غلط کی آس ہے دکھا رہا ہے کیا اسی پہ قبضہ جزید ہے ہم پی تو سکتے ہیں مگر وفا سے یہ بعید ہے سکینہ تسیہ پی دانا دکھائیں دا پیاں پانی میرے قبضے چے پس بھائی گھوڑے تو چڑے انہوں غازی باگ چاہیے انہوں ظالم فوجن گھوڑا دوڑا ہے یہ گھوڑ پانی دا گیا جنگ دا خاتمہ ہو سی تاریخ آدھی 10,000 فوج دا غازی تے حملہ تھے غازی دا حملہ تھے حسین تو کرسی چھٹی ہے تھکے نہیں اوہی درد اللہ غازی جنگ دی تیاری غازی لردہ ودہ دارا دے چند تو کرسی چھٹی
تاریخ آدھی ہے چھتری بال جڑے خیمہ دے بوئے تے خالی جام چھا کے کھڑے شکینہ نو آدھے کڑن چاچا پانی آرے سی آتا دے سے آدھی ہے دعا منگو میرے پاپا وطا رو دیش جی آگیا تا پہلے دعا نو پلوے سا شالا غیر ہوئے میرے حال آدھا وے دے درد منگا ہو دوڑی بابا جی شکینہ بابا میں چاچا نظر نہیں آتا آ سکی نا تین چاچا دکھائی لارا دے چندھی کو ہاتھ تے بلند کی سکینا دیدی پہ یہ چاچا لڑدا اللہ لعنت کرے ورکا بنو فلوار کیتے غازی دا سجا بازو قلم تھے جب لے سجا بازو قلم تھے پیو دے دے گیا دیے بابا میں لہا چا حسین دی کو لائے پیو دے گو ہاتھ بر گیا دیے اللہ دا نائی پھرا کو سر گل میں نے مردہ تو مرن دے شالا تیجا بچ پوے مسدار ہے مسدار ہے موجہ بازو جدا تھے زین چھوڑی اس آدھے حسین مدد دا ویلے آقا غلام جھڑ پہی درد من لاؤ مولا تورے جوانا دی عمر دراز شالا جوان کہیں گھروں نے ٹورل جنہ جوان بھرا مردے پہ ہوئے بھرا نہیں کلو سکتے کمر دے ہاتھوں دے گلی ہے ٹور دے دے ہوئے ملا دن دعا منگو میری کمر پہ ٹوٹ دی ہے دعا منگو میری کمر دے زور مک دے ہوئے دے حسین نے کمر دے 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 پیا میرے بابے دی شکل والا آدھے آمن دیوے میرے بابے دی شکل والا رہرہ آدھا چند قریب ہے قدمہ دی ہاتھ ہوئی ہلو آدھا پہ سرباد اج کلم کرے جھکواری میرے سردار نوہ ون دے راضی میں آگی مولا آ گئے ہو میں تو سمجھے کوئی ظالم ہے سر قلم کر دے نہیں راضی میں تیرا غریب بھیڑا حسین سر جھولی راضی کوئی حسرت آدھے دو گلا پلنا منگ آدھے پہلے پلنا میں کو خیمے نہ لائے ہو جی کیوں غازی آدھے خیمے نہ گروائے بتا تری تھی مروئے خیمے نہ گروائے خالی چاپ چاہی ودی آئی میں سکینہ نو کیڑا مو بھی کھش دوئی گل دوئی گل آدھے آنکھے جتی رہے تو لج پالے آنکھے چو تیری کڑ میری آنکھی چورا تیرے تینڈا ہٹا میں دے دان دیکھا مظلوم کیوے ہوں میں ماتم دیتا لفظ ہوں نے حسین تیر چھکے یار آدھے چند آنکھی چورا تیرے پوچھی ہے ہولے ہولے غازی نگاہ کی تھی منہ تے پٹ گیا دے جدہ ٹوریا تدہ تک کالی ہے یا داڑی کہیں چٹی بڑھائی ہے یا دے جدہ جوان بھی رہا مرونجل انہوں نے داڑیاں سفید ہو گئے دیئے بس دار ہے سیدہ دے غازی جی سردار تے اپنی گل مننی ہے تو ہن پوری آوے نے کئی میاں ختم نیس آدھے منوا سیدہ دے میں سکدہ ودہ ہک واری میں کو ویر ساد جب لے حسینہ کے ویر ساد غازیہ دے مجبور نہ کر حسینہ دے اماموں کے حکم نے نہ ساد بھیرا آدھے تیرا حکم یہ منہ ہے مطا تیری مار نہ رہا ہوئے پاسے دینا لواوے راضی آسان چاوے بچڑا وہ میرے پتر کدھا دا سکھ دا ودہی میرے حسین کدھا دا تا گھج ودہی نے بچڑا وسدار ہے وسدار ہے غالی اولے اولے آدھے میرے حسین ویر میرا مظلوم ویر
میرا غریب ویر راضی دی آواز خیمے دے بوئے تے گئی ہے دارا دی چادر لا کے دی میاد دی بھائی والا راضی حکل مار کے دے میری زینب پھیر او میری شام دی قیدڑ پھیر او میری درد ماری پھیر ہائے ہائے مسدا ہے مولا اپنی سلامت رکھ شالا جوان بھراوت جوڑ سلامت رہو وہ غازی آدھے میرا حسین ویر میرا غریب ویر خیمے دے دروازے تو چادر لیا دی میاں دی پھیوالا غازی آدھے میری زینب بھیڑ او میری شام دی او میری قیدڑ بھیڑ غازی میرا سلام آخری لفظ آدھے غازی میرا سلام خالی علم خالی مش تاریخ دیا چھتری بال سیدان دے بوئے تے کھلو تے او کے سن سے اب دا علم گوا آج دی رات دی قسم حسین دروازے تے آئے بالا پوچھے پانی نہیں آیا حسین دی کوک نکلی تاریخ دیا حسین رونا تاریخ دیا وی بال سیدان دے اتھائی پیالے ہاتھ جرائے گا روح پرواز کر کے کئی آدھیے سونج مدینہ کئی آدھیے وطن تے کون پوچھے سی کئی آدھیے برباد مدینہ لارا دے چن حکل ماری ہے سکینہ کن گئی ہے رباب دوڑی آدھی اکبر دا بابا ہکواری بیٹھے خیمے چاہ آدم زارا دا چن ودھے مستورا نالن حسین خیمے دے بوئے تے آکلو تے دید کی تھی اس اسگر کو پی گے چلاہا کے مٹی تے سمائی بیٹھی انہیں نوے ارکا زمین تے دے کے آدھی بیٹھی کل مر گیا ہویا آج نہ مویا ہویا میں نہ پاپا ودھا رو دائی اور نہ تو پیاسا ہویا نہ میں چاچا کو پی مالک مجھے